عليڪم دوستو، اسان هن وقت موجود آهيون سنجورو اٺون ميل سانگهڙ ضلعي ۾ ۽ ملاکڙو آهي حضرت مراد شاهه رحمت الله عليه جو، جنهن جي اڄ پهرين ڌمال آهي ۽ اسان هن ملاکڙي کي به هر ڏينهن رات جو اٺين بجي اپلوڊ ڪنداسين. هن ملاکڙي کي به ڏسڻ نه وسارجو ۽ ملاکڙا ٽي وي کي سبسڪرائب ڪريو، لائڪ ڪريو، شيئر ڪريو ۽ انشاء الله توهان کي پوري سنڌ جا يا سانگهڙ ضلعي جا جتي جتي ملاکڙا ٿيندا، مقابلا ٿيندا، اهي سڀئي توهان کي ڏيکارينداسين. ۽ ڪنڊ تي بيل آئي جو بٽڻ توهان کي نظر ايندو، ان کي ڪلڪ ڪندو توهان ان ۾ ٻيا به ملاکڙا ڏسي سگهو ٿا ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. شاهه بادشاهه جو اڄ ميلي جي پهرين ڌمال آ ۽ وڏي پئماني تي ملاکڙو آ. ملهه تمام ڀلا ڀلا پهتل آهن. شوقينن کي اپيل آهي جلدي پهچو. ملهن جو مقابلو جاري آ. ميلو سر سائين مراد شاهه جو ٽاپ تي ملاکڙو آ ۽ بين الاقوامي ملاکڙو آ. پهلوان ڀيل ۽ پهلوان مري، مري ڀيل. قابو جا چئو قابو جي مريو. واهه جو مقابلو آ. سخت مقابلو. آ مري. قابو جا چئو. سخت مقابلو. آ پهلوان. واه واه ڀيل واه واه چر واه واه چليا واه. پهلوان ڀيل کي انعام ڏيو. قدر ڪيو پهلوانن جو. بالم ڀيل پهتو آ سيد سائين اياز شاھ. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان پهتو سائين اياز شاھ. پهلوان بالم آجا ميري بالما تيرا انتظار هي. آ ڀيل. پهلوان پتو پڙهئي سلامي نا سيد سائين اياز شاھ. ڀلو پهلوان ستياڻ. مل ملئي دا تاج سيد مراد شاھ جي ميلي ۾. سائين اياز شاھ کي اپيل ته سندرو ڪري. پهلوان ڀيل ۽ خاصخيلي. ڀلو جوڙا سائين اياز شاھ سندرو ڪندو. واهه جو مقابلو آ. چار قابو چاٽو آ. واهه وري ڀيل وارو ڪيو بچي پيو خاصخيلي آ. ادا يا ملڪ ادا نه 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 فقير هو ادا نه فقير ارباب ارباب ملڪ ادا ڀيل آ پنهنجي جاء تي آ غريب آ پنهنجي جاء تي آ پر ملڪ ادا سيڪريٽري پوليس انتظام پر پوليس انتظام ۾ ويٺي آ ڪهڙو ٽينشن آ اسان کي پوليس انتظام کي اپيل آهي ملاکڙي تي ڪنٽرول. واهه جو مقابلو آ ڀيل ۽ خاصخيلي. واهه جو مقابلو آ پهلوان گلبهار جو چوڻ آ ته سائين اياز شاهه مون کي خير شاهه کي ماريو آ مون کي برات ڏيو. واهه جو مقابلو واهه واهه جو مقابلو آ قابو ٿيو قابو ٿيو قابو ٿيو ڀيل ڀيل ۽ خاصخيلي. ڀيل ۽ خاصخيلي مقابلو جاري آ. قابو آ آ قابو ٿيو واه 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 پهلوان پالم واه اري بولو راما پير ڪي بولو راما پير ڪي نعره حيدري واه پهلوان پالم واه. پهلوان تمام ڀلو مقابلو آ. پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو ڪي فرانس ۾ مقابلا ڪيا بجلي هي بجلي ٻاهريان ملڪ وڙهي آيو ته بجلي وڙهي آيو. ها سال سال گم هوندو آ ٻاهرين ملڪن ۾ مقابلا ڪندو آ بجلي ها بجلي واه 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 پهلوان بجلي واه. بادل مري ۽ ٽيلينور جو ٿنڀو. ڪريڪ عارف لغاري جنهن بادل جو بل رکيو آ سيو. سخت مقابلو آ. آ مري آ جهلڻ وري کڻي ويو مٿي پٽي ويو مٿي. سخت مقابلو آ. وري چڙهي ويو. ادا ڇا ٿيو؟ جو ٻوهاردار فقير آ، غل حسن فقير. لغاري بادل مري سخت مقابلو پهلوان جو مقابلو جاري واهه جو مقابلو آ چڙهي ويو مٿي سخت مقابلو واهه واهه جو مقابلو پهلوان جو ادا هي مري آهن ٻٻرن جي وڍ ڪندا آهن ڪاريگر آ مري مري ڪاريگر آ آ بادل واه واه پهلوان بادل مري واه واه مري واه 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 جهلڻ واه ۽ پهلوان گلبار بمبرو بمبرو نوجوان ڪاريگر پهلوان مير حسن هٿوڙا آهي گلبار کي ۽ واپاري غلام حسين مري پهتو آهي دلور موري کان ملن جو شوقين ملن جو پارکو يارن جو يار سخي مرد مهربانيون پهلوان جو مقابلو جاري آهي. سخت مقابلو آ پهلوانن جو پهلوان سيد مهرباني انچارج عباس علي ابڙي صاحب جي مهرباني جي 100 موري انعام ۽ 100 روپيا غلام حسين غلام علي بالادي فقير بالادي ۽ عباس علي خان ابڙو صاحب جن موڙي 100 100 انعام مان جو تمام نهايت ئي ڇو جو ڪميٽي اسان جو ڪاروبار آ هيء اسان جي محنت اهي هيء سمجهه مزدوري آ اسان جي اسان ملن جا ۽ پهتو آ سيد فقير مند ٿهيم اسان جي ٻنو ٻارو اها ئي آ پهتو سيد فقير مند ٿهيم لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي نعرا حيدري پهلوان بمبرو اکيون کولو ملن سڄا شوقين ڀلو دورا پهتو آ ضلعي سانگهڙ جو امير سيٺ سيٺ فقير مند ٿهيم. واه تمام ڀلا پهلوان ڀٽائي سرڪار جدو ڏنو ڪنو. من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين هتي سڀنن دوستن کي رواسين کي مل جي پارکوئن کي ۽ ان الله جي ولي جي پانڌيئڙن کي هتي سڀنن قومن کي منهنجي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. ڳالهه اها ته هر سال جيان سانگهڙ ۾ ڊيوٽي ڏيڻ جو موقعو ملندو آهي، جنهن ۾ دلور موري تي مختلف ميلا آهن ۽ پوري سانگهڙ ۾ مختلف ميلا آهن، پوري سنڌ ۾ مقابلا ڪندا آهيون. گلبار منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته پهلواني ۽ ملهه ٻه پهلوان وڙهندا ته هڪ ضرور ڪرندو. سوڀ ستار جي هٿ ۾ هوندي آهي. دلور موري تي جي مون توکان فائنل کٽيو آهي ته ملون تو به مون کي دسيون، پر فائنل اگر منهنجي نصيب ۾ هو الله سائين مون کي ڏنو. باقي آئون توکي پلاند نه ڏيان، آئون انڪار ڪريان، توسان نه وڙهان ته پوء تون اها ڳالهه ڪر. مون هميشه ڳالهه ڪئي آهي ته سوين سور جي سسئي کي هوندا ته وانڌو پنهون به ڪونه هوندو. جي توکي پنهنجي غيرت پياري آهي، پلاند پيارو آهي نه ته آئون به بيغيرت ڪونه آهيان، ملهه وڙهڻ آيو آهيان، ڪراچي کان هتي ملهه وڙهڻ آيو آهيان ته ملهه وڙهڻ آيو آهيان. باقي تون ملهه ۾ مون کي ڪيئن به دس، باقي ائين چوڻ ته نه نه پوئتي ڀڄ ائين ڪونه ٿيندو آهي. باقي توهان سڀنن کان منهنجي گذارش آهي ته. جڏهن به ڪو ملاکڙو، ميلو يا ڪو به سٺو ڪم جنهن کي شڀ ڪم چون اوهان جي هتي هندو برادري به الائي آهي ته اهو هميشه ڪنهن اهڙي نالي سان شروع ٿيندو آهي جنهن نالي سان هميشه بهاريون هجن. هن ميلي جي شروعات آهي سيٺ پاڻ به موجود آهي جيڪو اسان کي مختلف ميلن تي گهرائيندو آهي ۽ ڪرايا ڀاڙا اسان کي هڪ زوردار نعرو لڳي ان کان پوء ڀلي ملهه ٿئي نعرو لڳي نعري حيدري. لڳي تاڙي سيد الله. پهلوان ڀنڀرو ۽ پهلوان سيد مل پهرين واه ۽ ڀلي جوڙي آ بل حق آ پهلوان تي بل بل سمجهو مول آ انشاء الله بل ٿي ويندو ۽ پکاري کي گهرجي پاڻي کڻي جي بلا آخري ۾ پاڻي ڪونه پهتو واه جو مقابلو آ. 500 بل آ سيٺ فقير مان ٺهي ويو بل 500 لڳي تاڙي لڳي تاڙي روڪ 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 لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي فقير فا جو مقابلو آ سخت مقابلو هلو هلو گوريء ناز گجني جو ڏينهن ڪنڍين سارو ڏينهن ڇنڻ مون نه سگهيا. خدا جو قسم سلام آ پوليس انتظاميا کي. پوليس انتظاميا کي سلام آ جن مون ڏي انعام. مهربانيون. ڀلو مقابلو ڀلو زور. مهربانيون. غلام علي بالادي ۽ ابڙي صاحب جون مهربانيون جن منهنجو قدر ڪري مون ڏي انعام موڪليو آ. پهلوان سيد ۽ پهلوان ٻٻرو بلا 500. سيٺ فقير مان ٿهيم جنهن جو بل آ 500. پهلوان ٻٻرو ۽ پهلوان سيد مل پهريان. قابو چاچو قابو ٿي ويو قابو قابو ڪري ويو آ ٻٻرو به ڇڏائي پيو پهلوان سيد. واهه جو مقابلو آ وري مٿان چاڙهو چاچو قابو ٿي ويو آ سخت مقابلو آ آ واهه قابو ٿي ويو آ سخت مقابلو. واه پهلوان واه واه ببرا واه ببري وري سيد ٽنگائي پيو سيد ٽنگائي پيو بچي پيو پهلوان ببرو وري اندران چڙهڻ پتو واه پهلوان سيد واه واه سيد واه اهو سائين اياز شاھ ڪراچي تاريخ ۾ ارباب فقير بالم وڏو مهمان. خدارا سيد کي دل کولي رهندو.